سگهڙ چانهه ته کڻي آ. او موئا، منهن ته ڌو، منهن ته ڌو. صبح سوير تنهنجو اهو نه اڻ ڌوتل منهن ٿي ڏسان، اي مون کي ته اوڪارا ٿا اچن. سگهڙ، منهنجي منهن جو فڪر نه ڪر. رات مارو منهن ٻليون چٽي ويون. مان هن مهل لش پش لڳو پيو آهيان، ڇو جو لوسي مان به ناهيان. چانهه کڻي آ. پوء به احتياط افسوس کان بهتر آهي. ڀلا هيئن ڪر، رومال سان پنهنجو منهن ڍڪ ته مان چانهه کڻي اچان ٿي. هاء هاء، ساڍا ست خير ٿيندئي. ٺيڪ آ، مان منهن ڍڪان ٿي، چانهه کڻي آ. لاهه لاهه، لاهه منهن تان رومال. ابا ابا آدم خور پوئتي ڪر پوئتي ڪر هي منهنجو منهن. هاڻي ته پڪ ٿئي نه اهو تنهنجو ڪنو ٻوٿ ڏسڻ جي لاء ڏهه هيانء کپن. ابول اهو منهن منهنجو. ٻيو نه ته پڻهين جو هو ڇا؟ الا مان ڪهڙو نه خوبصورت آن. شابس هجي سگهڙ توکي جو تون مون سان ڳالهائيندي. قسمت ئي ڦٽل آهي. ٻيو ته وري ڊائريڪٽر به اهڙو ئي ڪردار ڏنو آهي. سڀ اداڪار مٽجي ويا، هڪڙو تون نه مٽين. هاڻي تنهنجي سزا اها ئي آهي، جڏهن به تون ننڊ مان اٿندين ته هي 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 توکي هن آئينو ڏيکاريندس هن ٻوٿ ۾. قسم ڏي ڌنو ڌوٻي جو اهو مون سان ظلم نه ڪجان. هاڻي جڏهن به تون مون ڏي چانهه کڻي ايندين نه، مان چار چڪر منهن ڌوئيندس، ڇو جو لوسي مان به ناهيان. هاڻي اٿ اٿ منهن ڌوئي اچ ته مان تنهنجي لاء چانهه کڻي اچان. سگهڙ ڪرين زوراوري جي ههڙي منهن کي به ڌوئڻ جي لاء چيو اٿئي. ٽوني اڄڪلهه رٺل رٺل ٿو نظر اچي. ڀلا واقعي ٽونيء جو دماغ خراب ٿي ويو آهي ڇا؟ ٽونيء سان گڏ هاڻي تنهنجو به دماغ خراب ٿيندو ٿو وڃي. ماسترن کان به گهڻو ۽ اجايو ٿو ڳالهائين. هاڻي وڃ وڃ گوٻاٽ کي وڃي وٺي اچ. صاحب، گوٻاٽو ڪو ڍور آ ڇا جو مان وٺي اچانس؟ پاڻ ڇو نه ٿو اچي؟ ها وڃي منهنجو نياپو ڏيس، چئيس ته سيٺ ڌنو توکي ياد ٿو ڪري. صاحب، وڏو ڪو بدذوق آهين. هاڻي گوٻاٽو به ماڻهو آ جنهن کي ياد ٿو ڪرين. اڙي موڳا بٽر، وڃي چويس ته سيٺ ڌنو ٿو چوئي ته مون کي اچي ٻنيء جا حال احوال ڏي. اڇا، ته پوء ائين فرمايو نه سائين. هاڻي وڃ، وڃي گوٻاٽي کي وٺي اچ. صاحب، ڀلا ڳلي مان وٺي اچانس يا ڪالر مان؟ تون وڃي هن کي منهنجو نياپو ڏي. هل هاڻي هل، هل، نه ته اهڙي هڻندوسانء گوٻي جو گهر به هٿ ڪونه ايندي. وڃان ٿو وڃان صاحب، مون سان ته گوبي نه هڻ نه. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.